بسم الله الرحمن الرحيم. حدیث مبارک کرال عن ابن عمر انه كان لا يصلي. ابن عمر رضی اللہ عنہ دبمن کو یوم الفطر اندوالا اختر پورزبان قبل الصلاة نمخ کی نمند اختر نوالا بعدها او نداغین رستونا زمنگا فرمائی مذہب دے دا اختر پورز بانے بسڑی مخ کی نپل من نکی رستبم نپل من نکی انشاءاللہ ورپسی راج زمنگ دا فقی کتابنو کی راضی دا اختر نمخ کی من مکروح دے کور کی ہم او بجماعت کی ہم دا اختر نرست فرمائی چکل دا اختر منزوشی نو جماعت کے مکروح دے او کسڑی کور منسکی نو کولیش کور منسکی نو کولیش وقول ابی حنیفۃ رحمہ اللہ طول قرآن عارضی سڑی لولی پاری یوم منز کی جائز دے خو بعضی سورتنا و بعضی زیون ادا سری چی نبی کریم صلی اللہ علیہ وسلم لستلی دی نو خدا جی سڑی دا پیغمبر علیہ السلام اتباعو کی ان عمر بن الخطاب رضی اللہ عنہ آسالا ابا واقد اللیسی سوالو کدا ابا واقد اللیسی نونا ماذا کان یقرأ بھی رسول اللہ علیہ وسلم کم یو زیدے چلو استباغ رسول صلی اللہ علیہ وسلم فی الاضحیٰ پلو اختر کی والفطر و پوارا اختر کی قال وی فرمائل کان یقرأ اوچی لستبائی بقاف القرآن المجید سورت قاب بی لستب آول رکات کی او وقت ربط الساعت وانشق القمر دا بی لستب دویم رکات کی فرمائی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم لسلی دی نو اولادا دی نور عرضی چی سڑی بول دغا تکبیرون چکم لسلی کی گی آگئی کی تکبیر تحریمات تکبیر درکو تکبیرات الزوائد دابا سمن مقدار کے لسلی کی گی حدیث مبارک کرال قال شہدت الاضحیٰ زا حاضر شملو اخترتا والفطر وعلو کی اخترتا دابو حریرہ نو سرا فکبر فی الاولا نہ تکبیر ہوئی پاول لکات کی سبع تکبیرات و تکبیرنا قبل القرات مخیر قراتنا وفی الاخرت اوپر دویم رکات کی بخمس تکبیرات پنز تکبیرنا قبل القرات مخیر قراتنا قال محمد امام محمد رحم اللہ ناغی بیان کے قد اختلف الناس اختلاف کرے خلق فی التکبیری فی العیدین پاہ تکبیرات دا عیدینک فما خست بھی پہو حسن آر اگر روایتا چتا عملو کپاہی بانے داخا خبر دا خو افضل ذالک عندنا افضل دے زمانگ بند بانے مارویان ابن مسعود ناغا چی نقل شوید عبداللہ ابن مسعود سیبنا انہو کان یکبرو دبل سلف کل عیدین پار اختر کی 9 تکبیرنا پدی دوالو رکاتو نکی خمسن پنزا واربان سلور نپاول لکات کی پنزا دے کے تکبیر تحریمہ و تکبیر درکو سر حساب دی تکبیر تحریمہ و تکبیر درکو چیتے نظری کی نسو پاتی کی کیوایا دریب پاتی شدا با تکبیرات زوائد شی واربان و سلور تکبیرنا پا دویم رکات دے کے تکبیر درکو سر حساب دے فیہنہ تکبیرت الابتتاحی چی پدغی کی تکبیر دے ابتتاح حساب دے و تکبیرتا الرکوع و دو تکبیرون اب کی دو رکوع حساب دی فرمائی نو درے داشو شپک پا کی تکبیرات زوائد دی درے پا اول رکات کی و درے پا دویم رکات کی نو مجموعہ 9 جوڑی گی ویوالی بین القراتین پیغمبر علیہ السلام بیت عبداللہ بن مسعود سے اتصال کا وبمین دوالو قراتونو کی ویواخرها فی الاولا تکبیرون بے پا اول رکات کی رستو کول فرمائی ویؤخرها فی الاولا ویقدمها فی الثانیت او مخی کاؤ تکبیرونا نا قرات بے فرمائی رسو کاؤ پاول لکات کی او مخی کاؤ بے پا دویم رکات کی سمانا چکل سڑے تکبیر تحریم ہوئی تکبیر تحریم ہوئی بیا بلاغی نرس سنا ہوئی فرمائی بیا با تکبیرات زوائد ہوئی بیا قرات دے دا قرات نرستو تکبیر دا رکوب ہوئی تکبیرات زوائد دا قرات نمخشو پا دویم رکات کی اول با قرات ہوئی قرات با مقدم کی او تکبیرات زوائد با ہوئی بیا با تکبیر دا رکوب ہوئی
نو پدې کې تکبیرونه د یو قرات نه مخکې شو بلکې د بل قرات نه رستو شو نو قراتونه دواړه سره لوایا متصل ويوالي بین القراتین قراتین به دواړه یو ځای کول یو کې به تکبیر مخکې کو بلکې به رستو او قول ابي حنیفه دا قول امام ابو حنیفه رحم الله علیه ورپس